الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. آمنت بالله، صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم: أفضل العبادة تلاوة القرآن، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن مع علي، العلي مع القرآن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. ساݙے عیب گناہیں دے ستریں تے۔ سبحان اللہ تے کوئی مُل نہیں لڳدا۔ ساݙے عیب گناہیں دے ستریں تے چا قلم وہا توں مالک ہیں۔ تیکوں واسطہ پنجتن پاک دا ہے، کر معاف خطا توں مالک ہیں۔ انہاں سڄݨاں دی شالا خیر ہووے، ٻیڑا کندھی لا توں مالک ہیں۔ اساں ظاہر بے شک مجرم ہیں، ساکوں رب سدا توں مالک ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اساں ظاہر بے شک مجرم ہیں، ساکوں رب سدا توں مالک ہیں۔ منگ رب توں ہوں دے یار دا ناں، جیکر نبی دے در دا غلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ ثنا مٹھے محبوب دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد، میݙے واجب الاحترام بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، دلی دعا ہے اللہ سوہݨا حق اور سچ آکھݨ دی توفیق نصیب فرماوے۔ توجہ میݙے پاسے کرݨی ہے، جیویں میں پہلے گزارش کیتے، جیڑھا ٹائم ݙتا ڳئے، اپݨے ٹائم کولوں ہک ݙو منٹ پہلے اپݨی گفتگو کوں مکا ݙیساں۔ توجہ کرݨی ہے۔ سبحان اللہ۔ اے محفل ایصال ثواب دی، دعا دی، قرآن خوانی دی، قل خوانی شریف دی۔ تے میں چند روایات تہاݙی خدمت دے اندر ایصال ثواب دے حوالے نال پیش کر کے، ول جیویں میکوں قبلہ شاہ صاحبان دے طرفوں حکم تھئے جو ذکر اہل بیت کرݨے، میں انشاءاللہ تعالیٰ پہلے اپݨی گفتگو جیڑھی ہے او ایصال ثواب دے حوالے نال پیش کرݨا چاہناں۔ میݙے تہاݙے مدنی کریم رؤف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پاک بیٹے حضرت ابراہیم، آپ دا وصال تھیا 18 مہینہ دی عمر ہے، یعنی کہ 1.5 سال دی عمر مبارک ہے آپ دی، جݙاں آپ دا وصال باکمال ہویا ہے۔ تے آپ دے وصال کوں تریجھی ݙوہاڑے حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ۔ سرکار دی بارگاہ دے اندر، خدمت دے اندر اٹھݨی دا کھیر وی چا کے آئن تے جو دیاں روٹیاں وی چا کے آئن۔ سبحان اللہ۔ جاڳدے ہو تاں سبحان اللہ اچی ݙیو۔ سبحان اللہ۔ اٹھݨی دا کھیر وی چا کے آئن تے جو دیاں روٹیاں وی چا کے آئن۔ آ کے سوہݨے کوں پیش کیتے نے۔ حضور نے فرمایا، ابو ذر غفاری ٻہہ ونڄ، ایکوں سامݨے رکھ چا۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ سامݨے ٻیٹھن۔ ہݨ توجہ کرݨی ہے، تہاݙے تے میݙے پاک نبی دعا دے ہتھ اٹھائن۔ حضور نے ہوں دعا دے اندر سورہ فاتحہ وی پڑھی ہے، سورۃ اخلاص وی پڑھی ہے۔ جݙاں حضور دعا ختم فرماوݨ لڳے، آخر تے میݙے نبی جیڑھا درود پڑھے، اللہم صل علی محمد وعلی آل محمد، انت لہا اہل و ہو لہا اہل۔ حضور نے دعا مکائی ہے، حضور نے فرمائے، اے ابو ذر غفاری، اے اٹھݨی دا کھیر چا، جو دیاں روٹیاں چا، ایکوں میݙے صحابہ وچ تقسیم فرما ݙے جو ہیں لنگر دا ثواب میݙے پتر ابراہیم واسطے ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہیں لنگر دا ثواب میݙے بیٹے، ٻولو نا، میݙے بیٹے ابراہیم واسطے ہے پیا۔ ہݨ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ حضور فرمایا، ایندا ثواب میݙے بیٹے ابراہیم واسطے ہے پیا۔ ہݨ میں اے سعادت سمجھ کرئیں، سادات دے جھرمٹ دے وچ ٻہہ کے دعاواں پنݨ واسطے اے جملہ عرض کرݨا چاہناں۔ حضور دا بیٹا عمر دے اعتبار دے نال وی معصوم ہے، خاندانی اعتبار دے نال وی معصوم ہے۔ حضور دا پاک شہزادہ، اوکوں کیڑھی لوڑ ہئی ایصال ثواب دی، کیڑھی لوڑ ہئی اوکوں دعائیں دی؟ معلوم اے تھیا، حضور نے عمل فرما کے اپݨی امت واسطے حجت تے دلیل بݨائی ہے کہ جݙاں کوئی تہاݙا عزیز مر ونڄے، چاہے ابا ہووے، اماں ہووے، بھیݨیں ہوون، بھرا ہوون، چاچے ہوون، مامے ہوون، استاد ہوون، شاگرد ہوون، جݙاں دنیا توں ٹر ویندن، مرݨ دے بعد انہاں کوں کہیں چیز دی اتنا شدت نال انتظار نہیں ہوندی۔ اگر ضرورت ہوندی ہے تاں سڄݨاں کوں سڄݨاں دے دعائیں دی انتظار ہوندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دعا ہک ایسی عبادت ہے، بے شک، سبحان اللہ۔ جیندا اجر و ثواب بندے کوں قبر دے وچ وی نصیب تھیندے۔ سبحان اللہ، بے شک۔ ݙوجھی روایت سماعت فرماؤ، ڳل کوں میں سمٹیندا، چونکہ میں وقت وچ اپݨی حاضری پیش کرنی ہے۔ ݙوجھی روایت سماعت فرماؤ۔ نبی سوہݨے ارشاد فرمائے، حضور نے فرمایا، جݙݨ تہاݙا کوئی عزیز رشتہ دار ٹر ونڄے، فوت تھی ونڄے، حضور نے فرمایا کہ قبر دی پہلی رات ٻہوں مشکل ہوندی ہے، ٻہوں اوکھی ہوندی ہے۔ اوندے واسطے کجھ صدقہ خیرات کر کے اوکوں روانہ کیتا کرو، قبر دے سپرد کیتا کرو، جو صدقہ خیرات جیڑھا ہے، اے مصیبتیں کوں ٹال ݙیندے، تاکہ اوندے واسطے صدقہ خیرات جو کریسو، اوندے کیتے قبر دی پہلی رات آسان تھی ویسی۔ صدقہ خیرات مصیبتیں بلائیں کوں ٹال ݙیندے۔ غلاماں نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨا محبوبا، اگر کہیں کنے صدقہ خیرات دی ہمت تے طاقت نہ ہووے، سوہݨے فرمائے، ول ایویں کرو، ݙو رکعت نفل ادا چا کیتی کرو، پہلی رکعت دے اندر سورۃ فاتحہ توں بعد 11 مرتبہ سورۃ الہاکم التکاثر پڑھ گھدی کرو، ݙوجھی رکعت دے اندر سورۃ فاتحہ توں بعد 11 مرتبہ سورۃ اخلاص چا پڑھی کرو، سلام پھیر کرئی، او ݙو رکعت نفل دا ثواب اپݨے مرݨ والے دی روح کوں ثواب چا پہنچایا کرو۔ ایندی برکت تے عظمت دی وجہ دے نال اللہ اوندے تے قبر دی پہلی رات آسان چا فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ اور تریجھی روایت جیڑھی میں ایصال ثواب دے حوالے نال پیش کرنی ہے، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ سرکار دی خدمت وچ حاضر ہے۔ سوہݨا، میݙی اماں دا اچانک انتقال تھی ڳئے، شاید کجھ وقت مل ونڄے ہا، تکلیف نال رہوے نا، یا کجھ فرصت انہاں کوں مل ونڄے ہا، تاں میکوں اے دل میݙا آہدے جو میݙی اماں میکوں صدقے دا حکم ݙیوے ہا، صدقے دی وصیت کرے ہا، کجھ میکوں جناب والا حکم ݙیون ہا، لیکن انہاں دا اچانک انتقال تھی ڳئے، وصال تھی ڳئے۔ میکوں ݙساؤ کوئی میں ایسا عمل کراں جیندی وجہ دے نال قبر دے وچ ثواب میݙی اماں کوں نصیب تھیندا رہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور نے کیا فرمایا؟ سرکار نے فرمایا، ونڄ، پاݨی دی ضرورت ہے، کھوہ کھٹوا چا، کنواں کھدوا چا، جتنا عرصہ لوگ اوں کھوہ توں، کنویں توں نفع حاصل کریندے رہ ویسن، اوندا ثواب قبر دے اندر تیری اماں کوں نصیب تھیندا رہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ کھوہ کھٹیج ڳئے، تشریف گھن آئے۔ سوہݨا، تشریف گھن ڄلو، میݙی اماں دے حق وچ دعا وی فرماؤ چا تے کنویں دا افتتاح وی فرماؤ چا۔ سبحان اللہ۔ حضور تشریف گھن آئے، نبی سئیں دعا دے ہتھ چاتے، معلوم تھیا لنگر نذر نیاز سامݨے رکھ کے دعا منگݨا، اے کوئی حرام عمل نہیں، بلکہ نبی سئیں دا طریقہ تے سنت۔